padre, il denaro per il barbadiglio e giù vuole che recena. Hanno io tate, e voi vi dite, io attacca ciò come saluta che mi insieme, che dalla gara di tu, ma non si dà da me, o andrà a mi dico, la risita non mi dico quella saccara, mi ci ciuffo, e gli, lo visto che è bene, ma dalla che se mi saccara, mi dico, salantan che mi va, e lui guarda io da gomba, te la, a quando mi giubbe mongi, ne quello non ti giù, cagli, giù, cagli, da dimmi, ಎಲ್ಲೂ ಜಿಬ್ಬೆ ಇಸು ಕದ್ದಾಗಿ ತುಮಲೆ ಹರಾಮಿ ಅಂದ್ರಾದಿ ಪಕದಾಲಿ ಕಬಕ್ಕ ಜಾತ ತನತ್ತಿ ಒಂದು ಕೊನ ಹರಾಮಿ ಹೆಚ್ಚು ಉಕ್ಕು ಬಸಿಕ್ಕಿದ್ದೀಯ ರಪ್ಪಿ ಅಕ್ಕನ್ ಬಕ್ಕಿ ವಾಜಿಬಾತ ಸಲಾತ್ ಹೆಚ್ಚುನ್ ಬಿಕಾತ ನೀ ಬರೇದ ನೀ ಸಲ ತೋರ್ತೆ ಕಬ್ಬರೇ ನನ್ನ ಸಲ ನೀ ಸ್ಥಿ ಸ್ಥಿಯಾ ಹೋಗಿ ಬರ ಸಬ್ರಾಂ ಕೋದ ಫಿಚ್ಚಾನ್ ಕೊನ ಕರಾಬಲ್ಲೇ ಚಮನ ಆಗಿ ಮಾಬಿರ ಕರ್ತನಿ ಯೋ ಬಡು ಬಾತಂ ಬರ್ಕೋ ಹೋಗ ನಮೇ ಕೋ ಹೋಗ ನಮೇ ಇಸ್ಸ ಗನ್ನೆ ನಮೇ ಸಂಜಾ ಓದಿ ಬದ್ದು ಬರ್ಸ ಘರ್ ಬರೇ ಜಾಯೋ ತುಮಲೆ ಖೈಜಿ ಬೋಲ್ತಾ ನಿ ಬಾದಾ ಆಜಾ ತಿ ಕಬು ಮನ ಮನ ಸಾಲೆ ಪರಿಣಾಮ ಕಿ ಅಸಮಾಜ ದ ಜದ್ದು ಮಚು ನಮ್ಮ ಗಾರಿ ದ ಲಗೆ ನೂ ನೂರ್ ಗಾವ ಜಚ್ಚು ಮಗರ ನಮ್ಮ ನಮ್ಮ ಸಲಾನೋ ನಿ ಆಜಾ ಓದಿ ಜೋ ಗಾಸೋ ನೂ ಬಾಸ್ ಮೋದಿ ದಿ ಗಾಸ್ ಮತ್ತು ಕನ್ನ ದರ ಮನ ಮನ ಸಾಲೆ ಪರಿಣಾಮ ಸಿ ನಮ್ಮ ಗಾರಿ ದ ಲಗೆ ಯಾದ ಮಲ ಖವಾಬ ಲೈ ಜಂದುರ್ ಸಿ ಹಿನ್ನೆ ನಿ ಗಾಯಚು ನನ್ನ ಬದಿ ದಲಗಿ ಹೋ ಕೊನೋ ಇದನ್ನೇ ಅರ್ಕ ದುಮ ಹಾಯ್ತಾನಿ ಓಲಾರ ಹಾನಿ ಫರಸ್ ಮಗಾಲ ಓ ಫರಸ್ ಮತ್ತು ಅಗರ್ ತಗಾಲ ಅಪ್ಪಗ ಗಾಲಿ ಗಾಖರ ತಕ್ಕಸಿ ಮಕ್ಕನ ಮನಸ್ ಕಸಾಲಿ ದಿಂತರ ವೈನ್ನ ಕಥೀರ ಅಲ್ಲ ಯುದಿಲ್ಲೂ ನದಿ ಆವಾಯಿನ್ ಇರ್ರಹೆದ್ದು ನಮ ಲಲ್ಲ ವಾನು ಮಲುಬ್ಬು ಸಾನಿ ಸೇತೂನಿ ಅಕ್ಕನ ಸಡುತ್ತೆ ಲಲ್ಲ ಒಂದು ಕೊನ ಲಾಲಿ ತೈಫಿಜೆ ಗಂದ ಸಾನಿ ಹತ್ತು ನೀಗಲ್ಲ ಸನಿ ಸನಿ ನಮ ಜಲ್ಲಿ ಸವಿ بغير علم جتشور خجا ملي تخجا انت خجا خجا نفرجي انت وده يتنين انما تقول نعم سكري تحق بيصو غفرجي جرامتي بيصو غفرجي لك اختام لكو لكو دسوريتي في وقال زي مزمور في قدس قرآن كون صروف غفرجي خدرجي كان هذا غفرجي كان جوان كان انتين نكرو دبجون انتو إن ربك هو أعلم بالمعتدين خيرة تركان فتح عن قطع خطاب خيرة تركان فتح عن قطع فقبا اسم كبير التهم قبضني وذروا ظاهر الاسم وباطنه دوبا وذروا ليسا ظاهر الاسم تلي تلسا قد دريت فتا قرشتات اسم وانتاني جتهم مال تلي دريت فتا قرشتات حقا كان هذا رد لك انه مجاهرة بيتامتي تم استقرشتات قبض لك اسم وذروا ظاهر الاسم وباطنه جتهم مال ጉምና ማጮዳ ተድሬ ተገንዲ ሲአርኩ ሰደቁስ ዲሲ ወባዝነሁ እሹማ ገንደድራ ካየተ ያውቴ ጋቀብ ሰኒስ ዲሲ ተገድቁ በቀምደስ ለችቱ ጀጩ ለችቱ ንማይህ ንጀነ ጀጩ ለችዋል ሲገልዘሚቲ ተበይሳዲ ተድሬ ዘከነ ጀሊለ አላንየተ ወስረ ወልዝሙ ቂለ ቂለ ዝና ወቂለ ኩሉ ማሲየት ኩሉ ማሲየት ቹረጋረካ ዱቢ ተከተነ ወብረት ዲፍተ خبر ربي برا ترى ربي برا برا لو خطي عند الرا لو خطي ملي ظاهر الاسم وباطن هو جتون خبير لجيسا هي ورما برا تنا مقوا اكم فكاي شي تكنتي هون ان سي كوبا ابو سليس دي سي يتو برا نبا نمني ايه قد بينا نمو ام نبر بي سي بنت جبرا ان سي كوبا كبا نبر تي كان دي لا كاي جتو تكنتا ان الذين يكسبون الاثم نمني بديد لك خبود ليدو سيزون بما كانوا يرترفون أنا سيتو قولتا ساقا فلا في دكان تلبي سيتو خبود لبو تيبي فودا فكي بيأتيدين تيبي في تلفزيون جيتو سانيزا ما يلفز من قولي لقود بطاك إلا لديه ركيب أفيد نجو تيبي في تلفزيون فودا جيتو فكي بيأتيد سجيرا جاني بر تيبي في تلفزيون تنواني تنفيده قويتا إذا عوال سلتو جراهي أسمر رابع غلا ما يلفز من قولي نمي يدبتن إلا لديه ركيب عزيز سورة النفور أمتي سيقلت كنتي كن جواري هنجو السنة الرقابة هركار رقابة فأماري أربع الرقابة هان إيجا دلتي نمي وان دبتي بر وان كوبو دلي جوان نماتي قو هركا خوبو لاتيس كان موسي بيران جير خنو سي وجي سين تاجارتي نماتي لو دي سين تاج جئيس خنو والي سنين كاري يتخنو غرسيسو تاداس ما جتاقا ولي أكنا بو موتيش جيجو بر كان مفيد على ابدا ما نفهم ها فونت اسا وكان يران مورال فونت اساتي فون فوني على بنو ما انت ولا تسالوا عن اشياء ان فضل لكم تسوق جربين سيغدنا لا فلف نفس الله ساجي انكم نما على بيتك كاتجر بيتك خينيا خنزوتي
hori enyu kalemare kalelalun bijalon jira karabiruhan khagali juru hari e juru tu je tanah bira tabri khurupo abo me boro fati gara me pa jira chief sine kalla musa den kalelala biyagari tarabbin tanati umini tu jira la fontu da kafi sunen kale rimare kale odefe chuntu bimiti sigalde wala tasalu an ashya'a in tubdalakum tasukum yana mi tasin badente ati khara hana gadente jiman bitayet nam si jiman bitra bitachu abo isa bit bar bar abba tar si ti alkanin kana fideje bitutuni ka monta mi jiwo de fere zo rabuga yo usted mi gatte usted sin gata eh ola wala tasalu an ashya'a in tubdalakum tasukum وانا كذيف ما قبل لكو رسواتو قبل في قلم باب تنجدتو إن قافة الزاهر ما قبل تيد دين تبوس يقول دين انتي إيه قال ليه جدت والده سنبتي زين جاء عظيم بربادة فيديس أبو تعو سين جاءتو إيه بويتا نكتنا مليه ولا تسألوا أن أشياء إن تبدأ لكم تسوكم لك إيه قبيت تعدا سكالو خوك بوالا سيقول دين انتي awan aba ji te to hore kala fide chu gube te diso kabda de safide na miche fidu be to minya ta akuzmate e za wada dari da botara ma ji fide udura ro de fata dari fide janne kabda hasi kabs e o de fachau yo be te ho wal da lambat to mel kale tu man tu jigal te ni yo be te kara tu man de hale e jigal te ad gi goita ko le kulli shay مكان وزمان ومقال الله سيقول تبتي وانو جفهو يبكي كم زمان هرمي كم مقال اكل دي دي بيغي قال بيتي ايه دي بيغي قبضان دي مارين يعنان شك دي مالتنو ببنوت لو كيني رأيه كيني لو كون تيني فوني قلم نماز رو جيني خوني يعني خبي تامار كم مالتنو جين كنوتي بيتي كاجي ردن كمني تاهي اغي سني وزيدو وزيني عدو غابر را بيتي مودتي اترار وان على الكتاب ينكل كان يا وطعام الذين اوتوا الكتاب هل لكم كان يا طعامني نما كتابك ابو على ما كتاب الكتاب سو يهودا في نصارى يا سيغل تما سيغل لما انا سني سن دور كان قب ما لك دور كان قب يا بيتا لو من قبو تدوبا يكينا هيجتي دور دوبا يا بكثني خلاف دي قد اميتي عبد الله عمر خان كده سبد ابو مشركين نني سنه ما زين دو كثر مشركين يجي رواني انا سلاجين ما في ني هيجي انجي اختلافات زي قال تمي تيم نياك مو هو برين توما نما بكتك تدي مخن يوان سن كن نجال خيساني سني الرؤيات انا ما في نير الله بيبي ابو مشرك جيل بانا بين ما هو ونقم بديه دو في الدين رقم يدي سملين بانا بر يا طعام الذين اوتوا الكتاب سنن قرقن نجال كاي دوبو كي خمشني كان ختاني ميجي كيجو نمو نمر ربي تاي نمو فراجو لا لا وامي قد بدي دبغا سنه تشي ديما بردو تشي ديما خط اوتوا الكتاب سن بر ظاهرا نجي اما والموسنات من الذين اوتوا الكتاب اما سنه سودا جابر سيل دني تيم يا دلاله كسين نجرا ايه لا فاتيرا موتمتي ظاهر ما قران ايغا يم دور كان قبو جالين جسي من الدباسا الرغري موه ابو اسام دان علم مكه تغا ان غتون اركي ورخي ني خزيارا يا ورقسا ني ان جنن سوا ني ان نو جي جد الله ور ابي تزيل الله تقا سيال دميتي سني تي ني تمار يا قارا فدت تي يا تو ني ان جنن كن فرس مغالا تي تشي وري دغا ان غتو سون اركو akan ada alkitab ini nya cundupi miti dalam merjenji mau tahu emma akan aja cundu sendiri kelapa itu jira kasih tu mutamad isyari no gude miti nama cisa ni rumah aja cundu dan dewi singgal emma tapi taro wajan tak kampu ever yoji es kaya anta orang buka jatan ferala mal jatan gak kem jatan je gira berla angka semua kan antar kampu dia cuf di itu san mungkin mau biar tanya orang kuno bas bas dubra xeyna xaynu nama fuuda da belo shala shinde je wonno la tebar ban mu mal tujira sigalema he bata ci mu tana ma horin ke nyu fono da ci mu tani kala na wonde khashani itunu ya mali sanu hu fon islama ti to ma jani aka goitan ke nyabar ba ci sala garre amma hashimi wa da kan san tudu fo munu tele gani dak me tu mu bi tu bi da kamin jemma ye da yatanatti nu tu tele gani dak mo san tu tele gani ru
ربنا كانت دلشي وني اكديت قرار رجال ظاهر ما نعمل دلشي سلام خرا الرجال وقت الله الكبر وفي كل شيء له ايات وان من مدلكم ايه اخران جراچوس مالين بيته بوتين واتل تنم ني جامونجو مجرشا يا سامبر ني جامونجو اتنا قطا اتولي له مونغل ني جرتي رغانتن نما دبت رغانتن مونچفا اما خرا حقا هم يادتيس كونو اسنم الله لقد دي ملا نمومات الرئيبة كساني ترى دي ملا وان نمومات الرئيبة كس دبتها آخرات ناس اكما دبتانيتي نقولوها فوق هينا يرقو قلال خيساني قال انتوهو انو افو ما في نمي غريني فالمجيه غا غارماتي فالفتي خساني نيا ايسان نما بو فوني لاتاني ورخي نيو داجي دو قلاني قولا نيسان لا لا خرارة بيل غالال قولي هم ترو داجي دو قلا ميستين قولينا بيتنا مال تجرا بريت مغا ما قلت تو ولا سنبدين تعاد ان قد جي خرابرا حضور انس مشركه اما زي خلفتي في امنه ايه غريتكم غرق ما سنبتي هنا منني خلفتي في امنني قوق ما جي تمل كنيا فدا غي و افترانو غا يورو با فا خناني كريستيان ايش ما نغبا ايه انا ما ني تاين ناين جي تخبل جامي تخبل درسن دني نغر دي انا ما اسي خنه يقولن وما قلت لك من تقوت جرى المسيحيين في المسيحيين من التلاقى من فرنجين تنجي تهران سايف عني بيتني مدي متمدين الدريس كتبني ذكا في جيران وانا كفيفة وارو كان قبل مسيحين تمرقى مخانا جبت لك قمع تعزيك انا مو ولله كان شنا رقود دا ورقين ياتو ماركي شتاي ان بينو مادا ولله قادا والرب بيكم يقولوا سنفجر قا سانو نياتا ساسي بروكي لغول انت الفرنجي تفوتو سنبوركي مالك كنت تيجي ستين دي اتو ميتي مال لكس غره بيدا نما تو اراد خيرو بارا كها دور خينيا تشنجير شاوا كن من دي سينغل لين فون كوريس ني اراد يخنا من دي نيا دو تلاس فودي جي انغن رقم نغور خدان مو مكو وان دي دنكبا غند خينيا كن تيمو ان فود انت غرا تيني مال اكيد اذا دور كان انجيرت يوني جي دي ني فود فرنجيتي فونس كفرنجي جاني نياتن وغوبي يتينا قال كين مكو فقبتن تنافي متا ادان كمي كان يملي وصوت جيرتو جبر كتمتو نما دبي سنفو دملي وصوت جيرتو سنفو دينا جان جبو تامني بكو مزنت بكو مزنت دودي تلو تيار كودي جمازي ولا تاكلوا مما لم يذكر اسم الله عليه جل هناتنا وان بسم الله الرحمن الرحيم مالك ولا تاكلوا مما لم يذكر اسم الله عليه جل وان افين دوه تكاهو قلمي ما جاني لقدس جبريل جاني لقدس ميكائيل جاني سيبلتي لشيخ فلان جاني يو قلن هنياتنا اججو مالي يو خمك بسم الله مالي هنياتنا اججو نفي اكي قلتها بسم الله انجين قلتها هنياتنا نفي مو نفي تبين كريف ونسي دوب بنيسون اختلافي سنقع في خيرها سمس نفي جرالال بقومتان وإلا فما ذابه المسلم ولم يسمي عليه بسم الله جنة مجرد تقجوك عليه بيخا بسم الله جنة باته إران فتس فهو حلالني إبن أباس فنك نجعل سنقل لما إلو ما هو بيخا الرؤولوس توحيدا باب نجر باب براتي بس إنه مجرد رب تقجوك عليه بيخا أسو سنقل إران فتس أسو حلالي انا جبا جنان تقوم ظاهر بك غنجي ولا تاكلوا مما لم يذكر اسم الله عليه هذا بسم الله جن ابو نياتنا جاء جتو ابو خبير في قالو نياتنا حجوس نجر الله سنقل لما اسم غيسة اقل اسم غيسة سنو سنقميت ما قرى دقو دبي نور ران فتوان قبو يو بيقاد يسي خبير اللي انتهو ابو نفا فجر وشوانا كان تجر ترعي جانين يلدين ما بكنا ما دور كودا بان جنب كمان دونو كثرين فسني كبد كون ولا لا شافعين عند او نسيانا فوق لا لنجا سجل ده دي ما
قالوا ابن عباس ابو قال ايه الشافعي يوسين جي ايه تقال ده الشافعي زعل ايه ما قلت غير الله يا انت وقال ايه الشافعي ثم ما قلت لغير الله انت كان ايه ولا تأكلوا مما لم يذكر اسم الله عليه ما لا بغتين تكاهو مكاهو هي تنكلا سنة ما جيتشو مكا شيخا جيتو سمنتان مكو مني مرد دلتو سيقال دهني دلنا مكا رب دي خمتين أبا فديها تو سن مكا مكا نبوات واني قد اندق مكو مرد بيقوف خام مقلوبا وإنه سنياتشون سيقال لي بغتين ياتشون في خمكا براتين كلمين ياتشون فسكي دايوان على الرجبو وإن الشيطان ليوهون إلى أوليائهم ليجادلوكم شيطان أموه نمجلا في رساسة نبتي إتي وسواسيتي ما الجعال أبو نمتشك مي المنماتي تربي الرحال القد آهي دبين تبرد بهم تتعطي بقى تلات بلا مي دبين تون نمتشك قوك علي مي دو إبون دون دو إيه هو قوي فيم دو إيه هو إنو أجيسي جاني ساتو جاقاي ربي أجيسي جاني دوبا دبين إسلامات أنا قلتني ميسيني أغلتو ربي دوبان تاتو قجو خواني ربنا جيسن تو تنمام ليجو جئتي لجلان دوبة نسيها ساسا وإن تعتموهم يوسن دبنا بوا فكرت جدت إنكم لمشركون لا يونا ميجسن أي جدت أتي مشركة يجمال مشركة يجو لكن مين مشركة شركة لكن مين جدت هجينا ما ربنا تهيني أي جدت لا هجي مخلوقة أي جدت هجي ربي ضد أكثر ربي شرب ضد يجو شركة تلقت دودي زني مودي مال الله نعم ما شفت سلا شركة نجيب تقول هذا نعم نعم ربنا تهيني أما شو نفر يجومي وان ربنا تهين دلقو لي شركة جام تيجو هجين كبيرة حرام لي دبته تو شركة جام ربي ضد سلبلة شرب ضد يجو هذا نعم إيرم ربي لا لا وين أتعتمون إنكم لمشركون ايه سيدو سيدي جيتو دافكا ايه اسيني سواج مشركة تاتني اون كان ميتا فاهينا ايستويان سوى القطن انتهاهي من كان ميتا نمني دعاته كفري دان نمني دعاته شركي دان ربي شرقسي سودان نمني دعاته فاهيناه ايمانا انجراجس وجعلنا له نورا خنين قديف نورا إفا يمشي ما إفا سنما ديمانا بر يمشي به في الناس خنم خيسان ديمي حقا في باطل أدان حقا في باطل أدان بيخون نمجسوني فيه كما مثله في الظلمات ليس بخارج منها نمجس دوكانت اللمي خيسا يروح قتك اللي خيسان بان هلا يادبو غرف يادبو خيسان كم نون كتوتا كتانتو مشركني أكاس يجو سيفتي نما ربيتي أماني نما دو إيه إيمان أنجرات لا خانو خزال الله ما دو كان خيس خان مبان يجو دا مثلا ضربه الله لحال المؤمن والكافر فبين أن المؤمن نما جربي تقوت مهتديقة بمنزلة من كان ميتا فأحياه نما جدو إيه ويتان قاسو درج مساني تجينا جيجو خان نما دو يخرب خاس جري جراجي سيمي دو أجراجي سيمي واتاه نورا دوبا خلف كاسي يهتدي به خلقاتين نور سنين في مساله سفت كافر أمو بمنزلة من هو في الظلمات منزلة نمدو كان غيسا من غميس في غيسا لتيبو تكل غيسا مباني سني لمن كوي والكتاب والكتاب تير ليس بخارج منا في الظلمات ليس بخارج منا غجيبو تكل مباني كذلك أكمان نما ربي تقيتلو بومس إيمان التقوقات ربي تقيتلو فت أمنو إتي بريجتي سجن الكافرين ما كانوا يعملون وي بل نميشا جلتس دبيهم تو فقط دي بمعسيا دلقونسون أكما سنتي تقويتو ذاتيتي أكما تنديد دنجيتو إسنجا جاجة جوني نزغمساتي إنما أكما تدنو جابر وانقويتو جيتي وكذلك أكمان دبغا كفار مكة غنا محمد قرمان غرغدا أخوري كابو دميناني في بقو غنا سيقلت خسدتك إشناغ وقين جاءنا في كل قرية
مدر دبر نوه سودي ساليز إبراهيم إذا كان مولوفي ما قتل مقودة جفتو أخابر مجرميها ورمو قرقودة أكو مغانا تندين كان نتين تورد بنت فجيتون جيخا أدوه إتتاو قدوي مال ليام قرو فيها ليام قرو فيها يتون مال خرات ربي تفتش أمنو الرأ أور كان دلغة جيتون سيقفها مدي قال محمد قال رسول الله ناجر والخلقين ورمو قرقودة ورأ قريشي تيتو أبو جهلي أبو لهبي أبو سفياني عتبة شيبة أورو قرقودة خانقة قاسم نوائدي أقبا مؤيتيتي بوكو رجب جفتنه خانا جفاتيتو مين ميشخنا وانجتن لقا عجيه قد جفا الرادور أكو مخيه خانتي سور رخيني خانا فرمو قسطياتنا أنا مقفا قاسيه هنجيني سدورتي سخران كانوا ما در دبرتي وما ينكرون إلا أنفسهم نمتين مو دين كان الرابي تكيش أمنوا الرانا ما دوركو وانا ما نمتي هيلاهن دلين بدين دلين مكرين دلين اين جوتي دلين إلا بأنفسهم إف مغد إف اللي ياجيسي إف من إبدا جيسي وما يشعرون إفين جيسي قبن قبور من جلسي وما يمكرون وما كرين دلين إلا بأنفسهم لبو صانيت دلق أمالي وما يشعرون إفتين بدي دلقين خمبين وساتي أرمان قدلتا نميش خرا رب الله نمجل سمال من هداي في الجيس وإذا جاءتهم آية ورمكا غنى وقوم معجزات كتا محمد بقوم ستتلفت قالوا نجان لن نؤمن إن بقوم سنوينوتي فهو من كان من سانكوني ويجاني حمزان قابس عمني جاني قولي تكون قولي تكون كان جانين هو كان ميتا فأين هو فيه سيقل ده سوقان سد نزول إسان أبو جهلي فيه إني وهي تقوي ومن كان ميتا حمزان قافة درا هدو محمد الله فدو بيتين أمان هاني نمانيني دوبا خي أبو جهلي نساء محمد كان جنكي عرب سنان أذير فافي خمي يوم سن يجت أصول تبقي سجر تودي دين إسا أمون تجيب بنيت جرة لا لا شنجي متي سنة ميتة قارب دين تكون نجي يخنا متي دينه محمد كان أكون خي سنيت هاي دوب أصول جر بوت كي جر نجي كتير وهي دوبيه جئت أمني أمزان أمزان جئت أمني اتدك أبي جال كنا أوبر لفان أويلال وبصني أمون كان ميتن فأينا وقدران كافرا خاني راجس قني فيه كما مثله أبو جالبر في الظلمات تكن هدو قيس خجيرو ليس بخارج منها خرمبان والكتاة والكتاة نمجيت بخلو جالتين رادي بيغا نمودو إيخا إيه باتري إيه قرار كاتي سمع خبان وإذا جاءتهم أبو جال فالا آية على صدق النبي قالوا لن نؤمن حتى نؤتى جان ما مثل ما أوتي رسول الله أبو جهل كن لنا الدولة معجزة محمد أركوي سنين قال لهم وإذا جاءتهم آية قالوا لن نؤمن هنما أنا مجهون أكرد بين إرجد بين دبادا أرك قافت دولة أرك كافة جوليت اللي قافة محمد جوليت أركيت جرسان اللي سلاني تجري جتيبر كافة دي قاسة قباديتي ورد أبي بربادني أخاهم قروي جيه خنمي جبتي أوريو إني أكما أورو فقو كارو ويخان آدي مابو جالين كو أركي بر تكا محمدي فودة في فردا غالة جيب سيتي دوبا خاية دوبا غم دوبا خاية غالة خاصة خاوتي تو قال تومي تدق ار ارابيت غم درا خايته خا غم در افترا خاي قال لي خايت دي نيجي داس دا جول لبن نبي يماني مني داس بر بادنو تي اركني ها هو نسا بجو مچانا فدي بر جيني تو بجين مچا كه هو دبي اجائبات قبا مچا هن جبي يجي دا دي نبي يوتاوي با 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 تانغا بكم جب دمينا قد أن نافي جنة قول إفدو بان قايتين قال لي خاوه بزيد ويد من خبور الجرحة إني خا جا
hanti inti arke wala ka duha arke ammaas gaaf toko gaafet duuda isyo abo isin gantuko ni kurbaa kana mamma kanasa kanna inni dabuhana kaijat isika inni ni salata ji abdalafat daabu iya daabu elma yutili bila gabartani hayye arke an isa lafat daabu aga gudda futani gafatin basha isikani jee gande cinke baro kudura urma sani kemanu wala sa isin maale oo haraasa qabannee miti maan nu dhaba afa mataasaa biyya keesa rigaa oolus jean aninumaan bashiisa malee jeeti isaa salaa togguuni fi arke imo salaatu jiraa laalu jeani garsiisnaan dhagaa guddaa fudhate bira dhaqee gama duubaatan ogguuni addaafat dhaabe kasittiin itti gadhiisa jee hudduduubaan ceehe kufeebar arsi maal godhat yeroonni taa'eera maal dheesin nagartani maal igalleme hallayyaa naaf isattu ibiddabar naaf isa idduu dhufe nafuquu malee nafnehi arke moo nagar gaalka goofta eeti qoraan nama raabitee warra eedahi qoraan gaala fe'ee fitu dandama kaxeesa qoraan ka gurguru kafid maal rakishatti bar raabite qoraan laalla qoraan qarshi fudhani qarshi shanitti raabiteeti deloon fadhii raasiideen jeen namicha ndeen da dal de dem jitu nem ko ngon da kay se de dem yaari ro khana na godem mi chokoli da mi chokoli akana je yenan nama se rafu du sada jen chunu ni jani jina e je nu mana sanda ji muhammad ji isamale na mun dem de na rafu di ini ni mi chida ge ti na ma hula da da yabo wari ma mukana je e je rasulati gabbo malik du dafuno na misali te do kare tabu wani ka jani na bula kam ka jani akana qur'an na rabi te mala kana ra dor kate na mana ra bu do ge te mi te bu do sama len de do muhammad bro ra muhammad ji lagi na jani kina ka te bu fe hi che kina ver gani be ge te si fe da fu da hay je ma to ida te jala de mani ver gandi hay amon bi ci ver an no me u sa jan da go ra bu ja sallallahu alaihi wa sallam da o kar fa kul da de tu da no ga pe kani mala kan yalla ga jannan haya je ba ken da fi yu ga jannan fi da nabi ce ku ga ni ufti da ke sabar sa tin mal halin ci kunu sa da mu kan usa je ba ya mi ci ga mi tikara mu ja gulu mu so bai hay hi agar rewi mal gala afan bana kai mata na fudu male na fi je ballalla afan duru mata fi ga kai ta haye kabu male na na kabu male fa hi dudaya akan kene tan anjettani arke mona garela arke mujja mujja gari wa idha ja'atum ayatun qalu lan nu'mina hittu gawsin hatta nu'ta mithla ma utiya rasulullah akuma rabbi ni fa erge jibril ni erge jen bi amal nuhi ti hudi sali ibrahim musa isa muhammad erge khanatti jibril man kufi aniz mahim malawi matlogi yettun nauka isad malaika namami gonni jalal ene malma namati me ani namami inni miskina un dori kabla iman kabla bufem jibril sadfen tibi moyi la lan mu'min hatta nu'ta mithla ma utirus ak risalati min alwahyi ilayna li anna aktharu malan wa akbaru sinani lalla abo ya sumanu urrajal wa kanu urrabulle yabqunu turabqul kamandari horita tumi ko goitan miskinati malaika ergo nama dureja te kamitin ergine o inni ne ergine le nuti u gorse mi jani mujiza san le ar kana kana didanka duba miskinum ma ko jun gorfa ma nga aje yechu rabbi ne erga wa dubini allah alamu hezu e janu risalati erga sa rabbi baka hal isatu be khani tholani ga nam jisan tholani isatu den dea tilka rusulu faddalna ba'dahum ala ba'dini ija تلك الرسل رسولا سن رسولتي سن فضلنا بعدهم على بعد لا ولين درجات